اے تامر کسی ذاتی زندا گوں ہچ ڈولیں تعلق و سیادی نہ داریت۔ اے خاص وشکندی و انٹرٹینمنٹ ءِ ہاترا جوڑ کنگ بوتگ۔ پہ ما کلیں بلوچ قابل عزت انت۔ اے تامر بلوچ و بلوچی زبان ءِ دیمروی ءِ ہاترا جوڑ کنگ بوتگ۔ سلامتی پہ بلوچ راج ءَ۔ تنا وھدے ما ہوشا بیائیں، بیا ما شمارا گروچیل ءِ بارہ گوشیں۔ منی نام علی ہیبتان انت۔ قصہ چو اے وڑا انت کہ منی سانگ ءِ گپ منی سادہ دلیں پتا منی خاندان ءِ میری لوگا برت ٹائیں۔ رندا معلوم بوت کہ بانور سیاہے۔ منی ہوش شت۔ نوں شما وت بجیڑیت کہ کجام پاگل درائیں زند ءَ سیاہیں تینا سرا کنت و تریت۔ پمیشکا منی گریب ءَ ہچ راہ ندیست و لوگ و بازار ءَ چہ اتک و وتا بیگواہ کت۔ واجہ، بزاں منی دشتار ءِ پت، آئی ءِ گاٹ چو کچکیگا منی رندا کپتاں۔ پہ چیر و زیر بوگ ءِ ہاترا من شش روچ ءَ تربت ءَ عبداللطیف ءِ بیٹک ءَ، چار روچ بگا وقار ءِ بیٹک ءَ و سے روچ ٹالوی بل نگور حفیظ رمدل ءِ بیٹک ءَ، سے روچ میناز بلیدہ سدیر حاجی فیض محمد ءِ بیٹک ءَ و شش روچ اپسیکن تمپ ءَ مقصود عزیز ءِ بیٹک ءَ ٹپت و گوازینت۔ نوں شما بگوش اے وڑی سور کوا دل ءَ کپی، مرد باگی، ادا بیتاچ، اودا بیتاچ۔ اے دوران ءَ ماہے سرجم بوت۔ من چہ کواڑہ باگیاں۔ بلے چہ منا ردی ہما وھد ءَ بوت کہ من نظر آباد ءَ وتی سنگت نظر رحمان ءِ برات ءِ سور ءَ چو واجہ ءِ وڑا دلبند پیسر کت و سور ءَ شتاں۔ واجہ ءِ سیاڑیاں منا چم کت۔ نکاح ءِ وھد ءَ دیوان ءَ من گوں ٹکتگیں کمرزانی ءَ گرگ بوتاں۔ من وتی کمرزانی دیوان ءِ توکا دور دات و تتکاں۔ سورگ ءِ دمک ءَ سرویں ڈولیاں من گرگ بوتاں۔ گاڑی ءِ پشت ءَ دور دیگ بوتاں۔ نوں بیا شمارا ڈیٹیل ءِ سرا وتی بابت ءَ سرپدی دوں۔ اے من انت۔ اناں، اناں، اے من نہ انت۔ ببخشیت۔ اے من انت علی ہیبتان۔ چہ تربت یونیورسٹی ءَ سائنس ءَ من ماسٹر کتاں۔ انچو کہ پارگ بوتاں، ابا ءَ نچشت و نکلے من زامات کو۔ اشیت منی سادہ دلیں پت، واجہ ہیبتان۔ انچو کہ منی وانگ ہلاس بوت کہ نوں مردم شوق شوق ءَ ترت و گردگی کنت، ابا ءَ بقول اردو والانیگا پلین ءَ واٹ لگا۔ منی عمر 10 سال ات کہ منی مات ءَ دنیا منا یلہ کت۔ اصلا اے بچارے سانگ ءِ اے پیسلہ منی پت ءِ نہ ات، گڑا پیسلہ کئیگ ات؟ پیسلہ اے واجہ ءِ بوتگ۔ اشیت منی دشتار ءِ پت، بزاں ناکو۔ واجہ نواب علاقہ ءِ ازگار و معتبراں چہ یکے۔ منی وتی رئیس خاندان انت۔ مردم زر ءِ بازی ءَ چی ایشی ءَ واجہ گوشنت۔ منی پت ءِ گوشگ ءِ ردا ایشی ءَ منی اخلاق و تعلیم و نندگ و پاداگ نزان دگہ دگہ چی چی دوست بوت۔ من زامات بوت۔ من شمارا گوشگ لوٹاں کہ من سکیں گریب ازگری لوگے چکاں۔ منا چی ابید منی کاندان تہا شوکیں امیر و ازگاریں بچک است، بلے ہو منی قسمت، واجہ منی کوپڑی پسند بوت۔ اشیت منی ہوشیاریں سنگت مراد، سکیں تیزیں بچکی، ہر مسئلہ جیڑہ و توجیل حل ایشی کرا است۔ اشیت منی دومی ارسطوئی سنگت مزار، گوں بحث بازی ایشی گوما کٹگ مشکل انت۔ اے واجہ و شما دیستگ، کدی مردم نازاکی دیما گاڑیا جنت؟ منا کہ وتی دیم پہ چارگا اوں دل نہ بیت، اشیا جتگ پہ گاڑیا۔ اشیت واجہ مستریں چک اسد، بچارتی دیما چو جنگولی گندگا کیت، دیمے بچارے و ظاہریں۔ اشی ظاہری ہر وھدا چو گرمی لوئیگا انت، چو بیڈیلا روک انت۔ گپ گپ سر وتاسا کشیت۔ پدا اے چو تیر جنگا آسرا نہ کہ ہنگو آنگو ہچ نچاری۔ اشی سہرابو، من شمارا اشی بارہ چی بوشی؟ شما وت بچارے ہو۔ اشکا نشتگے۔ وت بچاری اشی بارہ۔ ای وترا بلائیں گریجویٹی گوشی، بلے منی ہیالا یک نمبر گوٹی۔ دیما بچارے، کل قادر کانگا، چی حرام خوری۔ خاصی گپ اشی کہ منی دشتار سموئے ای ایکس دشتار انت۔ اشاں بچا، ای دوئیں نا، ای دوئیں بگوڑہاں، سہراب آڑالیں سنگت۔ سنگتی چی زیادہ چمچہ ہاں۔ ای ازمک انت، بازار پلین۔ پیشوکی گون روک انت، گوت کنان لوگا مردمانی لوگاں سوچی۔ واجہ نواب نوکر انت، سہراب خبری۔ زر زوری تو حال بہا کن، بزاں دلاری کن۔ انو وہ واجہ ہوں دلاری کنا، دلاری پیشنی نوکری جوڑ بوتا۔ شکر ریچگ باز بوت۔ نو اچو شکر ریچگ میں جند مور کپی۔ بیائے گوش دارت و بچارت منی پردردیں قصہ۔ ارے۔ ابا، تو گوں اے گریبیں مردماں سانگ بندی کنگا ئے، بلاہیں رسکے زرتا۔ اے بچک باریں سموئے قابلیں یا اناں؟ اشاں و تنیگت وتی نندگ و پاداگ ء سد نی۔ اسد جان، من سموئے پت انت، منا آئی ء زند دوست بیت۔ وقتی کہ جنک ء پت پہ سانگا ہو کنت، آ ہو سکیں ہوئے بیت۔ تو ہمے بزاں، من سک باز چک و تان کت، آ بچک قبول کت۔ آ بچک مزنیں تعلیم والے۔ اچھا، ابا تو بس تعلیم چارتگ و زرتا؟ او من چک، انو درست تعلیم انت۔ تعلیم انسان ء شری و ہرابی ء تمیز ء دنت۔ چریشی ء انسان ہچبر زند ء راہ ء رد نہ بیت و ردیں راہ ء نہ روت انت۔ تو مثال وتی ناگزک سہراب ء بچار۔ تئی ہیال ء من چیا اے گواجر رد کت؟ آ بے تعلیم، بے سد، جاہل و یک نمبر آواریں بچکے۔ اسد جان، لالا راست گوشی، لالا ء پیسلہ ردے نہ باں۔ ترا اڑے تشے اوں ہوش مان نیست۔ علاقہ ء توکا درزنے ء چہ گیش نشہ بہا کنوک استیں۔ سعید بہا کنت، مسلم کانٹو بہا کنت، نعیم بہا کنت، عابد بہا کنت۔ و تو پدا شتگے عبید ء کرا کہ آ منی تروزتک انت۔ تو پدا منی نام گپتگ۔ تو واجہ و منا گوشتہ 500 ء بزور۔ ما کہ 500 ء زو، عبید گڑت۔ شمیا منی دپا تئی نام ات۔ تو کتی شکلا۔ بچہ بیا تئی پونی۔ ہلو، گپ جان۔ ہلو، واجکار، مرچی من ترا 1000 کلدار والا حالی دیگا۔ حرام کور، ہمیچو تنکا کہ ترا من ناکو دا تو دو ہمیچو چم دلاری اچ کشے۔ انگت ریم پور نبی۔ مرگ ہی، گپا بجان۔ واجہ نواب سموئے واسطہ نوکیں زاماتی داشتا۔ اڈے! کئے نوکیں زامات؟ ناکو، من مراد تاں ہمک بیگاہ تئی چاہے مہ وریں، مئے و بیگاہ نہ گوزیت۔ و پدا تو مرچی پون کتگ کہ لازم بیا ات۔ و مرچی سیاہ چاہ ء جاگہ تو شوکیں شیرچاہے آرتہ، لازم وشیں حالے ہست۔ ہو، حالے و وشیں ہست، بلے اے واجہ سرا چست نہ کن۔ ترا دنیا ء بٹنے دیما جنت و پتری۔ بچو بٹنے، اشی بند کنو۔ ابا، تو اے دومی سیاہ چاہ دشمن لوٹائینتگاں۔ منا ہوں حال نہ داتہ کہ وشیں گپ چی یے۔ مرے زمانگے پت ہوں زانگ نہ با بھئی۔ پیسرے زمانگے پتاں مچکدگ یل نہ کتا، مرے زمانگے پت و ڈرامہ چاراں۔ پمیشکا ما بچک پارٹی وتی گوشے بسرینے، پت زاناں کہ گوش چیا سرنت۔ ناکو تو بل اشاں، وشیں گپا بجن۔ وشیں گپ و حال مرچاں چونائی پہ دوائی ہوں نہ رسیت۔ مزار جان، اے دنیا ءِ توکا ہر کس واہشتانی پشتا وتی عمرا گوازینیت۔ بازے پاد ترامبال بنت، بلے واہشتی سرجم نہ بنت۔ و لہتیا اولی گاما دنیا رسیت۔ مرچی ابا اپلاتون وڑا فلسفہ جنگا ایں۔ زانگ بی، ناکو مرچی ترا ہارون ءِ ہزانگ دستا کپتا۔ گپ کساس انچوش انت مراد جان۔ علی جان، منی واہشت بوتگ کہ تو وتی وانگا ہلاس کنے، شریں نوکری یے گرے۔ نوں من پہ تو لوگے شوہاز کناں۔ بلے بہت ءِ نیت دگرے ات، واجہ نواب ءَ ترا زامات کتگ۔ ابا وت زرتگی، تو نہ گوشتہ؟ ہئو، من چو وت گوشتگی، من گریبیاں، من کجا شت کناں؟ ہمائی منی دل سبک سبک انت، بس تئی جست کنگ پش کپتگ ات و شمارا ہمے وشیں حال دیگی ات۔ ابا، اے مئے پادی چمپل نیاں۔ ادا گوشدار، نادانا، حلوا ءِ ورگ گران انت، راست گوشتہ پیشیاں۔ ساپیں زبان ءَ گپ بکناں، علی، تئی کروڑ کلداری ءِ لاٹری در اتکگ۔ واجہ نواب کروڑ پتی یے، عیش کن۔ ابا، گڑا تو ہئو کتہ؟ ہئو منی چک۔ ناکو منی گواجا ریجیکٹ کت، زنڈیں ردی یے کت۔ و منی پشتا دگہ زاماتے داشتگے۔ من توکا کمی است؟ کمی است؟ ہاں، من چرس کشاں۔ چرس انو کئے نہ کشی؟ مرچاں اشکنگا چائی تاکانی توکا ہوں چرس مان، لفٹ گیش کنگ واسطہ۔ واجکار، گپے زانے، تئی ریکارڈ ہما اسدے سورے پاچنا خراب کو۔ گندے ما شمے گپت بو پکنک کو۔ اے کار درو ہمے کالو نامیگاں۔ ٹوپا لگتا، ہچو جاگہ چہ شت، ہمیشانی پسی دست جتو ات۔ تو دگری شوہاز کتے سوتکیں۔ بایا مان توڑی زان، مان گو ای ماسی زراتون نے پسیں۔ منا چی خبر ہمے جلاد پسیں۔ گواکو دوئیں یک کلر ءَ، ریڈ کلر ءَ۔ بازار پہ پسا نہ پٹتگ۔ تو گم کتیں اور دگری شوہاز کتیں۔ بایا تو وت گوئے وپا جلدی کن۔ شیکن چہ مئے دوستی پیدا کہ آئی پارٹی دائیگی۔ شریں علی کئی باغ بٹاگیں۔ ایشی توکا چوشیں چہ شری است کہ من توکا نیست۔ واجکار، اے بچک بلائیں تعلیم والے ایں۔ تو پنچ پاس نہ کتا الکاپا۔ مار کے کٹے کٹے۔ مردم انچو بے عزت وڑ ویں قسمیں۔ بایا اگاں بیچارے نا، اے تعلیم والا بچک تی ناک کٹائیں۔ قسم خدائے بس۔ اشانی ناکا من کاٹی۔ صبرا بدار۔ ناکو تو ہچ شر نہ کت۔ تو منی دشتار واسطہ دگہ دشتار شوہاز کتگ۔ تئی اے زامات اگاں من کپ کپارے پرکانی وڑا پورا نہ دات نا، گڑا منی نام و نئے سورا۔ سمو کہ منی نہ بو، گڑا کسی نہ بی۔ سلام علیکم ناکو ہپتان۔ وعلیکم سلام۔ چون ناکو تو وش ئے؟ شکر الحمدللہ، شکر اللہ ءِ، شما وش و ڈڈ ئے؟ شکر۔ نوکیں حالے ترگا انت کہ تو علی زامات کتگ؟ او علی ما زامات کتا، تئی ناکو علی زرتا کہ تئی ناکو غریب دوستیں مردمے۔ ناکو شما کماش تجزیہ والا مردمے، ما چہ شما چہ در برگ لوٹیں، بلے ادا گوں تو چوشیں زنڈیں ردی چون بوت؟ اے چونیں گپے تو جنگا ئے مئے چک؟ ناکو ہپتان تو سکیں سادہیں مردمے ئے۔ تئی خیال ءَ ناکو نواب ءَ تئی چک چیا زامات کتگ؟ مئے خاندان ءِ توکا چہ تئی چکا چہ شرتریں تعلیم والا و شوکتریں بچک ات۔ ما ہچ نزانی منی چک، تو بگو ما چے ردی کتا؟ او جلدی بگوش کہ منی بلڈ پریشر جہل و برز بوگا انت۔ ناکو نواب ءَ منا زامات کنگی بوتگ، بلے منی سر ءِ ہوش نہ شتگ کہ وتی وشیں سرا دردے بدیاں۔ ناکو ءِ جنک سموا عمرا کساس 45 سال بیت، چہ درستیں برات و گواراں بڈول تر انت۔ اے شمئے سرا مشتے؟ بیچارگیں علی، ناکو تو اے بزگ کت۔ ناکو تو مرچی مالا انگو؟ ما اتکگاں، واجہ ہمدا انت؟ واجہ زیگو چک مکاں گوادرا شتا۔ گوادرا شتا، بلے، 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 بلے۔ ناکو ترا کارے کلاہے ہستیں بگوشے کیت من سر کناں۔ دگہ کلاہ و کار نے۔ من گوں من واجہ وتی نشارکا چاراں۔ شر ناکو۔ من چو گپا گوشدار۔ یک گپے ہستیں بلے رازی گپے۔ بلے کسی دیما مکنے۔ شر چو؟ شر ناکو۔ من ترا ہمے گپ جست کنگی ات کہ علی جان ءِ دشتار شر رنگے اگاں نہ سیاہے؟ بازار ءِ مردم گوشاں کہ سیاہے علی ءِ دشتار۔ من ہمے واسطہ اتکگاں کہ وتی نشارکا بچاراں۔ ناکو، اے گپ ترا کیا گوشتہ کہ سمو سیاہے؟ اے گپ منا درآمدیا نہ گوشتہ، منا واجہ برازاتکا گوشتہ، سہرابا۔ سہرابا؟ سہرابا منا گوشتہ۔ ناکو، سہراب و تچکیں مردے۔ پمیشا ما زیکینیں پریشاناں۔ اگاں دگریا بگوشتیں منا بھروسہ نہ بوتگا۔ ناکو، اصل گپ اش انت کہ سمو سکیں سیاہے۔ علی ءِ واسطہ و ہچ پٹ نہ انت۔ دنتانے اوں کپتگاں۔ سرے مدی اوں اسپیتاں۔ اے چونیں ہبرے بوت؟ ابا، تو اے سھب ءِ سرا کجا بوتگ ئے؟ خیر انت ابا، مرچی تو منا دگہ وڑ گندگ ءَ پیداک ئے۔ منا معاف بکن بچو، منا معاف بکن۔ ما ہچ نہ زانتاں، منا ہچ معلوم نہ بوتگ کہ جنک سیاہے۔ اگاں مرچی تئی مات زندگ ببوتیں، اے ہبرے وت پدر کتگ ءَ، وتی نشاروکی چارتگ ءَ آتکگ کہ آیا نشاروک جنک سیاہے اگاں اسپیتے۔ جنک سیاہے؟ منا باور نہ کن۔ اے کاندان سیاہ و مانی۔ منا وتا ہم انچو یقین نہ کن۔ بلے دگہ من تئی وشیانی ہلاپ ہچبر نہ باں۔ من نزانی منچو تو چے جیڑگا ئے، بلے گوں واجہ نواب ءَ رشتہ ءِ پروشگ ءِ مطلب اش کہ نواب ءَ وتی دشمن جوڑ کنگ۔ او آئی ءِ چکے ہستیں ہوں گنوکے، آ ترا ہرچ وڑیں نقصان دات کت کنت۔ منی گپ ءَ زورے منچو برو ایران میران ءَ ہمانگو، اے گپ وقت چاودی ءَ سرد بی، ہمانگو سوری بکن و بیا۔ ابا، من سمو ءَ یکبرے چارگ لوٹاں۔ اگاں من تتکاں، بزاں جنگ و کشگ ءِ راہ من وت پچ کت۔ منا تیر و تپنگی موت پہ وت یات نہ بی۔ بے بلے تئی ہوش شتہ؟ ما وتی جنین چکاں سورا چہ پیسر دشتاراں پیش نہ داریں۔ و تو صبر کن، من سمو ءِ پوٹو ءَ لوٹائیناں ترا پیش داراں۔ اگاں ناں تو پہ ہنک برو، سمو ءَ بچار بیا۔ اے چون؟ یک مردمے ہست منی پجاروکے۔ بوت کنت کہ آ اے کارا پہ تو بکنت کہ ترا ببارت و سمو ءَ پیش بداریت۔ آ مردم کئے انت؟ آ واجہ نواب ءِ برازاتک انت، سکیں شریفیں مردمے، نامی سہراب انت۔ ہچو ہنر و ہیلہ نہ لوٹی۔ علی ءَ پسٹلے پیش دار، دو اکلے بدے، علی وتی دست ءَ وت کشی۔ گریب انچو دل نیستیں۔ اے گپ ءِ بارہ ءَ ما سے روچ ءَ ساری جیڑتگ، بلے اے ڈول ءَ گپ در و پر بیت۔ ناکو توکا دور کن، سجہیں کار گرک بنت۔ من لوٹاں کہ ہلو۔ استاد، بیا کہ مرچی 2000 کلدار والا حالی۔ تئی شری دروگے۔ ہیبتان وتی نشارے چارگا اتکا۔ راز آؤٹ بوگی استاد۔ گڑا دیستی؟ مرچی من واپس کو، بلے چدو دیم گوں وتی بکن۔ واقعی ازمو، تو قرضے وتی 2000اں۔ مردم منا وسرا بے سد و بے تعلیمی سمجھاں۔ تو بچار اے تعلیم والا خاندان ءَ مچو جنترے رنگا گول گول ءَ ترینگا انت۔ ہیبتان گنوکیاں گپتگ۔ دنیگا بنداتیں، دیما بچار چی بیت۔ نوکیں نمبرے فون آئیں۔ بایا تو بچارے بلکہ تئی گرل فرینڈے بی۔ ہلو۔ وعلیکم السلام۔ بلے، بلے۔ شریں ناکو، شریں، شریں۔ اناں، اناں تو چٹتگ ئے ما استاں نا۔ تو ہچ فکر مکن۔ شریں۔ وشیں، وشیں۔ نی کلات کا ڈولیں۔ چتو؟ ہیبتان لوٹیت کہ ما علی ءَ ببراں سمو ءِ دیدار گندیا۔ آ سمو ءَ بچاری سیاہے اگاں اسپیتے۔ بایا مطلب تو وت کلاڑی ءَ وتی پادا جنے۔ تو بولا یہ کالو۔ آ وتی نشار و دشتار ءَ گندگ لوٹاں۔ ما آیا ہرچی پیش داشت کناں، پرچہ کہ انو لیب منی دستا انت۔ اچھا، آ وتی منگیتر ءَ چارگ لوٹی، توڑی دگہ چیزی لوٹی۔ پلو زراتون ءَ پیش دارنے نا۔ دگہ بھی ایڑیا، دگہ بھی آ۔ پیدی تو شہ چامپیلی جنے گوکم وت بھی جنا۔ تو کالو ءَ بل، تو دگہ چی سوچتگ؟ ازمک دگہ چکار کے گوں تی گوجیں لیلکا۔ لتے سیاہیں رنگ جنے، کمو ایکٹنگ پرمائیں۔ سمو، چادر کم بیار گوں۔ بس پیداکیں جنتی بوتے۔ کئے تو؟ منا ازمو۔ تو پری آلا کو تو سارا۔ تو دگہ دنتا ہی شروع کو تو شو۔ کلام ترا بگی۔ ہمیش ات سمو؟ او، چونا؟ ارے۔ اے چون بوت کا یار؟ بہرحال منی سر پر بوگا نہیں۔ چونکہ تو گپا ئے، اے وڑے سیاہ مئے وتی ہوگے بازار نہیں۔ منی ہیالا واجہ و واجہ ءِ زال دوئیں شر رنگ ءَ۔ تئی دشتر چہ نیٹا ڈاؤنلوڈ کتا بلے۔ اناں شمے ہیالا من دروگ بندگا ناں؟ من گوں وتی دوئیں دیدوکاں دیستگ۔ سیاہ سیاہ چو بنڈا تو ایرا قسم خدائے۔ شما چہ گپ جنے؟ من مراں، بلے گوں اشی ءَ سور نہ کناں۔ گپ ہلاس۔ واجہ توری منا پل پل بکن۔ تو ادا مئے کرا تیار ئے، واجہ کرا تئی دپ پچ نہ بی۔ شما دوئیں گڑا چہ کارا کائے؟ وسرا منی سنگت ئے، منا یک انچیں سوجے بدے، اے جنجالا چون برکاں من؟ سوج و مچ ایں، بلے انچینے بہ بی ترا کم سے کم نقصان بہ بی۔ گندگا تو چٹ ئے۔ اوکے، سوری، سوری۔ اصلا واجہ ءَ ترا بازار ءِ درستیں شہزادگانی تہا در چتگ و زرتگ۔ ایشی مطلب ایش انت واجہ ءَ ترا درستاں چہ شرتر کتگ و زرتگ۔ اگاں تو وترا ہراب کنے، واجہ ترا نزوری۔ سمپل۔ مطلب؟ مطلب چی بکناں؟ ہرابیں کار و مچ ایں۔ بگر یکے چار شمات بجن، یا کہ دزی بکن، یا کہ دکانے بپل۔ او چہ اسد زنگیں وتاس مرگا، ہمے دکان جنگ بہتریں۔ او، اے پوائنٹی مردم جنگ و جنگ و شدت گوما نبی، بلے گوشے دکان جنگ ایڈیا کمو ارزان تریں۔ ای ایڈیا شمئے پہلیں۔ چون؟ پرز کن علی ءَ دزی کو۔ تو من ءَ بگو، علی ءِ سرا کئے کہ شک کن؟ زی چہ شاہ دربرجاہ ءَ تعلیم حاصل کتگ و اتکا و مرچی دزی کن۔ اے اصلا دزی نہ بیت، قول کراچی والانی ءَ ڈاکہ یے بیت۔ نوکتریں قسم دزی کہ مردم علی ءَ بگنداں پہ دزی ءَ کہ اے حال واجہ ءِ ناکو ءَ سر بہ بیت۔ من سر کچ ورگا نہ۔ پلین چو اے وڑا بیت، پہ دکان ءَ و نواز ءِ دکان بیسٹ انت۔ ما نواز ءَ گوشیں، شپ ءِ نیم ءَ 20 منٹ ءِ واسطہ وتی دکان ءَ مارا دنت۔ ہمے ٹیم ءَ شیشہ والا نزیک ءَ باں، علی وتی دزی ءَ بندات کن۔ شیشہ والا بس علی ءَ بگنداں دکان ءِ پچ کنگ ءَ و دزی ءَ۔ آئیڈیا و شر ات، بلے اے شیشہ والا ہم مردم چہ کجا بیاری؟ اے آرگ نہ لوٹاں، اللہ گنج داتگ۔ اوکے، تو پلین ءَ جوڑ کن، اشپی نواز ءَ گپے بجن گوں۔ تو چٹتگ ئے۔ چادر ءَ دور کن، تو دمکا کتا، تو پورا اصلی ءَ دکان پلگا اتکگ ئے۔ مارا نیم ساعت بی اتکگیں، اے شیشہ والا بارے کجا مرتگاں؟ دگہ ٹیم ءَ مئے گین ءَ گپتگ کہ نقشی بدے، انو گاراں۔ علی، جاڑیگ بو، بچار دکان ءِ کبل پچیں۔ ترا پہ قصد سکا سک دروازگ جنگی انت، اوکے؟ بزاں تو کبلا پروشگا ئے، کشکائی ءَ بچار۔ پارٹی ءَ ترا دیست، دکان ءَ پتر۔ بلے آ کاں ترا گنداں، مئے کار بوت۔ ما درست نہ ہوئیں زاناں۔ ما پاکا بے ترانگ بوتاں، ڈولے نیارتگوں، ڈول ءُ ڈومبو کتگا۔ پاگل، تو ایوکا روئے، چیا کہ ما اگاں دروگ گون ببیں، کار ہراب بنت۔ واجہ ہمے سمجھی، ما ترا رد داتگ ءُ برتگ۔ تئی کردار صاف بیت۔ تئی کار بی یا نہ بیت، توکا ما بدنام بیں۔ گنتے منی دشتار، پرزانہ جان چہ منی دستا چہ رو۔ مزار، تو دپا سست کن۔ علی، تو نوں برو۔ کئے کبلا پروشگا ایں؟ اے دزے ڈولا ایں، دکان پچ کاں توکا شو۔ اے بتانے علی نہیں دکان پروشگا ایں؟ بلے ہمیشی شوم مرچاں دزی کن کلام بو۔ دزی سلامتین کناں، لٹاں ما ملامتین وریں۔ برنے وتی دستی وش کننے۔ اڑے درو توکا چی اشتاں؟ چارگا و دو بس ایں۔ شما گوشے، بلے منی زانگا مسئلہ ہراب ایں۔ در، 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 در۔ آؤ، اے دزی ءَ بوتا۔ چپ بیکوب۔ گڑا شما جنگا ایریں؟ تو زانے کئے؟ اے علی، اے بتان۔ ناسرپداں، اے واجہ نواب نوکیں زاماتیں۔ یلا چکتی، چکتی، ٹگلے چدا، ٹگلے، ٹگلے۔ تال و نوابیں ٹلیں پلیں گدانیں ٹلیں۔ اڑے، اے بچہ مچ کہ ترا ہلنگ و دلنگ کو۔ برو اڑے، کار ہمے لگاڑو کار۔ گنوکا پہ یک لٹیا ہچ نبی۔ علی نی تئی ریکارڈ سک خراب بو۔ ترا شیشہ والایاں پہ دزیا دیتا۔ اے باندا بازارا پر کناں، ناک نواب ترا وت زاماتیا پارک کن۔ شما و گوشگا ئے، بلے منی دل نہ منی۔ کار چو ارزان نہ بنت۔ چہ ترسا یک شیشہ والے اوں نام نہ گیپت۔ اسد زامات جنگ بوتا، شیشہ والا قصہ کناں۔ شما و نام مگرت منی دکان انت۔ واجہ نواب سہی بیت من شپ جنگا گون بوتگاں، منی ہیر نہ انت۔ مراد پلیز گپا گار کن یار۔ او، انچو کنگ لوٹی۔ کن کن شکلا گڑا ما موقع لٹوا۔ ہاں، مچو چی بوتا ترا؟ شما کس منا نگوشت گوں۔ تو چیا چو ٹپی و چوری ئے؟ شما جنگ و شدتی مردم و شما نہ ئے۔ گڑا چیا، گڑا چی بوتا؟ ناکو ہچ نہ بوتگ۔ اصلا زنا علیا مراد سائیکل پروشگی ات۔ گوشی بیار چکرے جناں۔ زرتی تہاروکی رہادگ گے۔ سائیکل لیٹ مو۔ کپت پروش انگہ جوڑ کہ ہڈ مڈ سلامتاں۔ مرچی واجہ نواب و اسد پیداک ات چارگا۔ واجہ نواب چو سہی بوتا منی ٹپی و ٹوری حالا؟ چہ گپے زانا؟ واجہ نواب ما حال دات۔ سہبی فون کو، منا جست کو، حال احوال جست کو، من گڑا متی حال دات۔ ہاں، چو شر نے گڑا۔ بلے منا دگہ گپے گوشتی کہ من حیران بوتاں۔ چہ گپے زانا؟ واجہ گوشگا ات کہ سہراب ءَ گوشتہ علی شیشہ کن۔ چی؟ ما ہوں چو تئی وڑا حیران بوتاں۔ من گو ہدا نگہدارا، سہراب شریں مردمے، چیا چشیں دروگ بندی؟ مزار جان تو پاد اتکے۔ من ہمدا آں ناکو، واجہ نواب چہ ٹیم ءَ کئے؟ نوں ٹیم 10 بجے، بایدے واجہ نواب بیاتکیں۔ بچو ٹیڑی، کجام کو تجھ پی آئی جہاز ءَ بال ئے؟ بیا دا۔ تو پہ من کارے بکن، برو مسلم کانٹو ساکیا، پر من 200 شیشہ گر بیا۔ ترا ہوں گو صاحبو۔ گر ری زیادہ چالاکی مکن۔ بزو زرا۔ برو بچے بل راہ لوتو پوتو نہ بے، جلدی کن۔ ہیبتان، علی جان ءَ چون بوتگ؟ باز ٹپی ٹوری انت۔ سائیکل ءَ کپتا۔ و اے زمانگ ءِ چوک الکاپ ءَ دنیا و نرواں کشکا۔ ہیبتان، سائیکل شیطان ءِ چرک انت۔ کمو نظر ٹگلت مردما دور دنت۔ ہپتگیا چہ رند اوگانستان ءَ منی تروزتکے پیداک انت، پہ منا گاڑی گون نے۔ اے گاڑیا تو بزور۔ علی جان وتا وش کن۔ جیونی ءَ منی دو برپ ءِ فیکٹریاں یلاں درآمداں گوناں۔ اشانی حساب کتاب ءَ تو وتی دستا کن۔ اللہ عزت بدنت شمارا واجہ۔ علی ءِ ٹپ کو زیادہ نہ، دو سر چکا انشاءاللہ وش بی۔ بچا علی، تو شیشہ کنے؟ ہاں سمجھا، اے تو چی گوشگا ئے؟ راست گوشگا ناکو، تئی وانندہیں چکا وتارا برباد کتا۔ اشاں قلم کو لیٹری چہ کیسگا کپتاں۔ اے منی کیسگا چہ کجا اتکاں؟ ہیبتان، چچو مزنیں دھوکہ تو منا دیگا بوتگے۔ گندگا گوں اے سک افسوس بوت منا۔ سہراب ءَ راست گوشتگ۔ واجہ، اے گپ دروگ انت۔ علی شیشہ نہ کشیت۔ سہراب ءَ اے گپ دروگ بستہ۔ ابا، ما گوں سمو ءَ بلاہیں ظلمے کنگا ایں۔ اے بے نصیب و شیشہ والا ای۔ شکلا چہ تشی شیشہ والے گندگا نیات۔ بے نصیب ءَ زانا زوت شروع کتگ۔ ہم چہ ٹیڈی ادا بیا۔ ہاں واجہ۔ چہ ٹیڈی ترا جستے کناں، بلے منی کرا سیدھا سیدھا بہ بن۔ چہ منا دروگ و دراش وش نہ بی۔ شریں ہیبتان ءِ چک علی شیشہ کشی اناں؟ واللہ علی ءَ نزاناں، علی سنگت مزار گوکاں کانٹے جتہ۔ مرچی منا گوشتی 200 شیشہ منا زور بدے، من 200 شیشہ زرت دا، آ ظالم ءَ منی لیٹر گوں نلکی ءَ باز۔ ہاں منچو، کجا شتے؟ ابا تو نند، من نی کایاں۔ برے گوں من۔ تو ایرا بوشت، جاگہ نہ روئے۔ اچھا مزار، تو کدی کو تاں شیشہ کنگا ئے؟ اچھا ترا گوشگا تو برمش نہ کنے؟ آخر گپ ءِ جند چی اسد جان؟ شما یکے من نہ گوشت گوں۔ ناکو تو سکیں سادہ مردمے، و تئی چک وتارا سکیں ہوشیار و چالاکی سمجھی۔ آیا بگو تو سیر ئے، من سیر و نیم آں۔ من وہدے چداں چہ در اتکناں، جست کن وتی ڈرامہ بازیں چکا بگو، اے چونیں بے سدی توئے کنگا ئے؟ واجہ منا یلہ دیئے، منا فلجی ءَ کش، شما وتی مسئلہ وت زانے۔ تو اڑے انگا اوشتاتگے، درا گم بو۔ نوں گپ اتکا دمکی و بیہاراں سر بوتگ۔ من نگوشاں اشانی زاماتاں، پوری لوگ دپ نوکراں، ہر روچ کہ دائیں آرڈری پشت ماندا رو۔ منا انچو گندگا پیداکیں، اے انو کہ ترا تریں بزے حساب نہ کناں، رندا چی ترا ڈولکی سرجان دیما نادیناں۔ علی بیٹے، تئی واسطہ و دراں۔ یا کہ تو غلامی لوپا گورا کن، سور واسطہ ہو بکن، یا کہ انکار بکن۔ من ہزار رندا انکار کتگ و گار کتا۔ تو بلے زانا وت نزانے، اے گنڈائیں مردماں گوار کو گپ گپ سرا وتاسا کشا۔ تو دیما کیس مرچی راہی پچ کنے۔ منا دم برتا ہر روچ ڈرامہ بازیا۔ علی، دگہ راہ نی، بتچ نوں۔ دگہ راہ نی۔ ای بو علی ہیبتان ءِ دردناکیں قصہ۔ ہمشی مچ مچکاں گپتا، کشا روپ کتا نوں بیٹکا ورگان انتی۔ کمو انتظار بکنے۔ باریں چی بی بیچاریں علی ءِ گوما۔ اچھا، علی شما پرماتا بیتگ؟ بچار علی، تو زانے ما بازار عزت داریں مردمیں۔ مئے سجیں خاندان مردم اے گپا سرپداں کہ شمئے ہبربندی بوگا ایں و اے دورانا تو بہانہ کنے، ٹگی کنے، تو چے مئے بے عزت کنگے رندا ئے؟ بچار من سک باز برداشت کتا۔ ابا اگاں ترا ہچی نگوشی، آ منی مسئلہ نہ ایں۔ گوشاں شر پچ کن، گوش دار۔ تو لنگ یے، کور یے، منڈ یے، ترا ہر حال ءَ گوں سمو ءَ سور کنگی ایں۔ وگرنہ تو منا کم واقف ئے تنیگا ہو۔ بچار منی چک، من ترا لھتے گپانی ساپ ءُ سلہ کنگ ءِ ہاترا لوٹائینتگ۔ تو چو اسد ءِ ڈول ءَ منی چک ئے۔ بچار علی جان، ہر یکے وتی پسند انت۔ من ترا پہ وت پسند کتگ، چیا کہ تو یک لائق ءُ شریفیں بچکے۔ گریب یا چی بی، بلے منی وتی کاندان توکا شر ءَ چہ شرتریں بچک ہستیں۔ باز ءَ پہ سانگ ءَ سمو ءِ واستا گپ آرتگ، بلے من نہ زرتگاں۔ اے کار تک من کتگ، وتی برازات سہراب نہ زرتگ۔ من وتی برات ناراض کت، چیا کہ سہراب یک نمبر لپنگا ءُ بے سد ءُ بے تعلیمی۔ تو چہ منی سانگبندی ءَ وتی لوگا اوں تتکے۔ ہمدا چی منی ستک پروشت۔ ترا ہرچ گپے ہست، منا ساپ ساپ ءَ بگوشی۔ اگاں ترا اے رشتہ پسند نہ ات، تو منا بندات ءَ بگوشتیں۔ من گوں گل ترا اجازت دات، بلے تئی ہبرسندی ءُ نکاح ءَ 20 روچ پش کپتگ۔ من وتی درستیں سیاداں کار دیم داتگ۔ اے ٹیم ءَ تچگ ءُ گار کنگ ءَ تو مارا بے عزت کتہ۔ من چک، ہرچ گپے ہستیں، انو بگوشی۔ واجہ نواب، منا ببخش کہ شمئے مسئلہ ءِ توکا بے ادبی کنگا آں، بلے واجہ اصل گپ دگرے، پمیشکا علی چہ رشتہ ءَ باگی ایں کہ تئی جنک سیاہے۔ بس، اے چہ گپے تو کنگا ئے؟ علی جان، ترا کیا گوشتگ کہ منی چک سیاہے؟ تئی برازات سہراب ءَ۔ ابا من ترا مدام گوشتہ، بونی ہمے ابیسیں، تو گوشتہ اناں۔ نوں بلے منا ہچ وڑا مدار، من اشیا لازم سری پر کناں۔ من ترا مدام گوشتہ، اے ابیسا بجنے چار شامات، لالا گوشتہ اناں، نوں ہمیش انت۔ بچہ ازمو، برو لوگ ءِ موبائل ءَ بیار۔ من چک، لوگ ءِ موبائل ءَ کاری، فوٹو ءَ بچار۔ بزور اشی بچاری۔ اوفو، سہراب ءَ چونیں دروگے گوں من ءَ بستہ۔ واجکار، دوشیگیں دزی آ وڑا ما لوٹے، آ وڑا نہ بوت۔ اے دکان ءَ سامان جند مان نیستا۔ بس ما ہمے گلتی کت کہ عید ءِ سیزن ءَ چہ رند جت۔ دے ما عید ءِ سیزن ءَ پیسر اے کار بکتیں نا، ما پورا دزی ءِ قبر جتگ ءَ، ناصر ما بنڈانی سرا کتگ ءَ۔ چہ دکان ءَ ہرچ سینٹ، صابون، شمپو، اے وڑیں ہر چیزے ہست ءَ ما چادر ءَ بستگ ءَ در اتکیں۔ یکے می شومی کالو نامے۔ تو دکان تو کدی دگہ وڑے ءَ چو؟ برے اے دما برے آ دما پورا پپکا گپتا۔ ما جست کت ترا کالو چون ایں؟ شمی لاپ درد کن۔ مدام شی لاپ ہمے وڑیں۔ پدا کجام جاگہ دزی کنگے ہمودا لاپ خرابیں۔ نہ راوش کالو، تو چہ لوڈ کنگا چی گیشتر پٹ و لوٹ ءَ زیادہ سرپٹ بوتگے۔ تو چے کتا زانا اودا؟ بایا تو بھی نا۔ ما تو بھی ہرچی بکناں، ما تو بھی مجرم باں۔ ترا خبر ہے ناصر دکان تے چچو ادار بیتگاں؟ آ تو منا خبر ہے۔ شریں دزیا گوں منی واماں چکاریں؟ ترا تو وامے زیرگ بس مزاق ہے۔ ناصر بھائی ڈیلی روڈ وچا کیت منا بے عزت کن۔ تئی واجہ ادار سک بازاں۔ توڑی کمے تو کنے۔ ما تو اے جنجٹ جند بھائی ختم کو۔ تو پچی کتا زانا؟ شما جو ہستیں آ ٹیما چوریا لگتا بیتگے نا۔ ما ہمے بچا ناصر وامانی کاپی پٹتا بیتا۔ چکا ٹیم لگتا۔ آ بھی تی نامے پٹگا۔ آ بھی غلط لکھتا بیتا۔ ما تئی بھی تمامیں ودار مٹائینتگاں۔ ناصر بھی یاد کن چونی شانہ یا پالا پڑتا۔ ترا اڑے پیغمبر بجنگ شانڑیا۔ تو اودا نشتگے منی وام کاٹ کتگاں۔ بایا سک باز بیتگاں۔ تو اودا کاپی جند بیارتے سوچ کے کلام دپا داتے۔ مطلب اے دزی دزو مائیں، شاہدو مائیں، تو مارا ٹک کو نشان کو۔ مدام تو انچیں کٹمبگیں کار کنے۔ تو مدام وتا انچیں عقل مندے کنے۔ موبائل میں رنگ۔ ہلو۔ سر، مرچی سکیں بلاہیں حالے، قیمت نہ بی۔ قیمتا تو کلام آدے گپ جندا بگوش۔ تئی کتگیں کار درست پور۔ علی اتکا 20 روچ بعد، ہبر سندی و نکاحی۔ چی؟ واہ اتکا؟ نا استاد، سد ءَ گپتگ ءُ آورتگ۔ اسد۔ مایا چی بی تئی بی چہرہ رنگ اڑے تو آ؟ چہرہ مات بندیں۔ علی ایشی اتکا 20 روچ بعد نکاحی ایں۔ سمو ءِ گوما مئے کتگیں کار درپ پہ مپت شتاں۔ ما ہزار ڈرامہ کتا، ہزار دروگ بستا، اے درست زوال بوتہ شتاں۔ گڑا سیدھا سیدھا دلانا گوا کنا۔ شادی رچائیں۔ مسئلہ ٹنڈا با مایا رند دلانا زیر بیا نا۔ ترا اڑے پیغمبر بجاں، پچ کو تو وتی عقل دا۔ آ بالو زراتونے پس نہیں کہ ما دوزنے۔ آ منی ناکوزاتکیں۔ عقل ڈبا۔ بایا ما لیاری والا ٹنڈا میٹا کار نہ کنے۔ ما پورن بئی دلانا اگوا کنے۔ اے تئی لیاری نہیں کالو، اے مکران اے مکران۔ ادا ٹنڈا میٹا چارگی، اگاں نہ تو وت ٹنڈا میٹا بے۔ ادا دلانا تو دست بجا نا، ترا بزاں ماتا نیاؤ۔ گڑا دلا تو ہستے نا۔ دلائے لوگے پشتا 20 30 گولی اللہ نے۔ گڑا ایشانی عقل ٹکانا کے نا۔ تو کالو ہدایا بچا دستاں بستگاں، تو منا ایڈیا مدے۔ اے دل توکا وا آس رو کہ تو پدا انچیں بیکاریں ایڈیا دیگا ئے۔ ادا دوا و گولی نہ ہلیت۔ ادا صرف و صرف انجکشن ہلیت۔ پیزی تیار بو۔ اور ایشی آروچیگیں بچک کئے تی ہمراہ اودا؟ کجا؟ اودا ہوٹل دپا۔ ہاں، جگرو۔ جگرو، چیا زور گوں۔ جگرو بلاش سیاڑا ہے مردے، ہاں۔ تئی وڑا و نہیں نا۔ کالو چون، کالو برابر تھی۔ ہاں، تو ٹھیک ہوتا بھائی، بھائی۔ اٹی ما چو گاڑی ایڈیا دا، تو بے عزت کنائینی۔ کالو یار، ایڈیا لکی، لکی با۔ چائنا بلکیں بہائے۔ سکیں آڈالے اے سہراب۔ وت سرا انچو چست ایر کت، مارا جنجالی کتے۔ وت سرا انچو چست ایر کے کن؟ تو نوٹ نہ گو؟ واجہ نواب چی گو؟ واجہ نواب سہراب ریجیکٹ کتا۔ پمیشکا اسد و زاری دلا داشتگن، انچو دروگی سر پہ سر کنگا ایں۔ واجہ کار بے سدی و بے تعلیمی آں و مئے کرا گوشی کہ من گریجویٹ آں چار موٹ۔ اڑے منی سر پورا گران بوگا ایں۔ چاہ چیزے مان نہ بوتا یار، ما انچوش بوگا یار۔ یار، منی سر پورا بوگا۔ اڑے شما چون بو؟ یار نی شریں مردم اتاں۔ شما اڑے چون بو؟ اے اڑے دوشی ملکا آپا بوتکن، بے واب تو آپا پورا کنگا ایں۔ ادا بھئی لیٹگے جاگہ ایں۔ پیدی پر گاڑی بیار بانی لوگا واپین اڑے۔ گاڑی پہ نزدیک کمو۔ چی کنگا ئے تو؟ گم کت شکلا۔ بایا، یکے پدا واپس زندگ بو۔ بس من ویٹ کنگا کہ منی پلک جان علی واپس کدی ہوشا کیت۔ وش اتکے، وش اتکے منی پلک جان۔ ہاں۔ تو کوہ کاپائے منی واجل، ترا معلوم نہیں؟ بیچارہ۔ کوہ کاپا؟ کوہ کاپا بیگم جنگی ہو؟ ادا بیگم جنگی، شکریگ، مزاتیگ، وڑ وڑی مچ ہستیں۔ ادا پالے گنی چراگ ٹیم پہ بر رون برگ گوں تی واسطہ۔ ماشاءاللہ، چونیں وشیں کتے جتگی۔ کالو بیا اے درستیں ٹاپاں کروچ۔ سمبھائتگاں واجہ۔ ماشاءاللہ۔ کروجا کن، کروجا کائیے کہ کروچ۔ یا، دور ہے۔ تو واپا میں ہمراہ ہے۔ میں میار۔ شما مارا دا آورتا چیا؟ منا وا بس ایں۔ تو نو ہچا سرپد نہ ئے۔ سموا ادا تی دعوت کتا۔ نو ای ما گوش کہ ما سموا پجا نیاریں۔ سیاہیں سمو یاد ات ترا گندے۔ دپا سنبھال کن۔ اوکے بابا، اوکے، سنبھالتگ۔ بلے نوں کائیں اصل ڈرامہ ءِ نیمگا کہ آ انوں بوگا انت۔ او خاصیں گپ اش انت کہ اے ڈرامہ ءِ ہلاسی ءَ کس نہ مریت، کس ءَ تشے ٹپ اوں پر نہ بیت۔ بلے یک شرطے است۔ تو منا اے پکا بکن کہ تو گوں سمو ءَ سانگ نہ کن ئے، گڑا من ترا و تئی سنگتاں پہ سلامتی گوں عزت بریں لوگ ءَ سر کئیں۔ اگاں من تئی آپر قبول نہ کت گڑا؟ اچھا، اے آپر ءَ یک برے بل، کسہ ءَ گوشدار۔ است ات چو تئی وڑیں مردے، تئی وڑا چو تعلیم یافتہ و خوبصورتیں بچکے ات، گڑا ایشی ءَ اوں سمو ءِ گوما سانگ کنگ لوٹ ایت۔ گڑا سمو منی و ناکوزتک انت، منی اوں پرز انت کہ زامات ءِ واسطہ چیزے بکن۔ گڑا یک روچے ما وتی ہمے کالو پارٹی زو اتکیں ہمیدا کوہ کاپا، گڑا ما پکنک ءِ ساز و سامان زرتگ اتنت و گوشت ما شیکا جتاں، شیک ما چلا کت، گڑا پچور ما شروع کت۔ انچو گپ گپ ءِ سرا نشتگ کہ سمو چوشیں، سمو آ انت۔ ہرچ گپ ءِ سرا بس سمو ءِ تعریف کت، سمو چوشیں، سمو آ انت۔ ما سما اپو چی؟ تو مدام گپ ءِ دوران ءَ توکا دور کن ئے۔ بایا تئی دست ءِ گوشت انچو پکائینگ ءَ جلتہ۔ دوری دے نی۔ تو اشاں بل، کسہ گوشدار۔ گڑا بزاں سمو ءِ دشتہ چو نزانگا کہ شیک ما ہالی کا آسا جتگاں۔ گڑا ہمے شیک ما کشے ما بوش ٹیلگے پلا۔ او ما جست کت کہ تو نوکیں امیدوارے ئے، ما ودگیں نیاں۔ نوں تو وتی پارما کش، اگاں من وتیگاں بکشیں۔ آئی ءَ گوشت، اوش شتگ، من پر داشت ہمے گرمیں شیک ءَ اے ٹیلگے پلا۔ آئی ءَ چہ درد ءَ کوکار کت۔ و من پدا جست کت، آں، تو گوں سمو ءَ سور کن ئے یا من بکناں؟ نوں تو بگو، سمو آئی ءَ گوں یکے ٹیلگ ءَ چی کن؟ مردم چونیں شتہ ہوش ءَ گندے علی جان۔ ما گوں یک کر بو۔ مطلب شے تو منی گوما انچو کنے؟ نہ، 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 نہ۔ تو چی گوشگا یار، تو کمپیوٹر سائنس والا مردمے ئے، تو تربت یونیورسٹی ءَ سر بالاچ بالی ءِ کرا الگورتم پلس ملس باریں چی چی ونتگ۔ اگاں من تئی چما بکشاں، گڑا ہمے چی باز بٹنے پہ لیپ ٹاپے، لاپ ٹاپے، ایشی اسکرین ءَ کے چاریت؟ او تو چونئی ءَ منی بلکیں اوں چہرہ جنے۔ نوں پمیشکا تو من سک دوست بے۔ چلو اے گپاں بل۔ تئی واسطہ یک دگہ شو والا آپرے است انت۔ چونیں آپرے؟ آپر اش انت کہ تو اے جاگہ بلے دگہ ہر جاگہ یا سانگ کنگ لوٹے، تئی ٹوٹل پورے خرچہ درچہ درست منی سرا انت۔ بایا، گڑا ماچس نہ نمک منی سرا آں۔ تو وتی واداں وت ور، وتی ماچس وتی سرا استعمال کن۔ بس۔ واجکار، تئی ہیالا ایشی واسطہ نازاتون ءِ جنک گرکو چون انت؟ آ واسے آئیں برونڈے۔ بایا، ما تو گوشاں اے بچکے واسطہ نا انم پٹیں۔ یکدم پٹیں۔ کراچی ءَ بھی ونتگی تعلیم والے۔ مانا وا بات۔ آ 24 گھنٹہ پیکجیں و اے بچک اتکا یک سادہ اے، اے آئی چکرا بکپی شمی کاڑانی ککرک کشی۔ سہراب، یک شوکیں جنکے منی ذہنا ہوں است انت۔ رازی گپے بگوشاں، علی ءِ گرل فرینڈ ایں۔ واہ بھئی واہ، تو ہمے پارٹی ءِ مردم ئے۔ کالو شے دست مستاں پچ کن، شے ٹاپ ماپا نا، داپ ماپے بدے، شابا، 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 بلے کہ جلدی کن۔ وتی پون ءَ بیار، من ترا گپ پرماں، اے وشیں حال ءَ تو وتی بدے۔ ہلو زرگل، چون ئے تو؟ من مزار ءَ برایاں۔ تو گوں علی ءَ سانگ کنگ لوٹتگ ءَ نہ؟ بس ٹیم اتکا نوں۔ سہراب اوں ہمدا ایں۔ ما آئی ملکا ایں، سارتاپ ءَ۔ او مارا زور آرتگی دا پکنک ءَ۔ او آ لوٹی تئی سانگ ءَ گوں علی ءَ بکن۔ یا تو وت گپ بجن گوں۔ ہلو زرگل، وتی ارساں مکن گل گل، علی پہ تو سمبھینتہ مثل بلبل۔ چپ، بے غیرت، اے نوکیں دندائے تو شروع کتا؟ بایا چی بو؟ تئی چہرہ رنگ پورا اڑے تو۔ اے بچک کئیں یار، اے سکی بکواسیں بچکے۔ شہ موڑے بلک بند کو۔ چہ اسد ءَ نمبر جتا، اسد نوں چی جنک منکانی بارا چیزے۔ واجکار، اسد جنکانی بارا زانت یا نہ زانت، بلے پکائی ءَ زانت کہ ما کجا ایں۔ اے چالاک ءَ اے جاگہ ءِ سوج دات۔ نوں تو کئی انتظار ءَ ئے؟ اسد کیت مارا کٹا کارا با۔ پیزی تو بھی بلائیں ڈرپوکے ئے۔ چکیں بلائیں ڈرامہ ای کتا۔ پدا بایا بیتا چی؟ بایا سامنا کن بھئی، ما تو ہستے نا۔ ہاں بایا، سامنا کن۔ متاج نوں، من گوشتہ بارے چی چی بی گوں شما۔ شمئے گوں من نبیت۔ یلہ کن مارا رویں، مئے روزگار ءَ مبرے۔ مزار، تو بس کن۔ سہراب، منیگا گرے، برو نوں۔ اسد ءِ طبیعت ءَ تو شر زانے۔ اگاں ترا نہ کشیت، بلے تئی کچ پالاں من گیپت۔ بایا اے ترا ڈرائینگا یا، تو ہچ مڈر۔ تو انچکیں قدمے بلائیں اٹائینتا نا، گڑا کڑا بو۔ اڑے کڑا ءِ سیاد، سہراب ءُ آئی ناکوزاتکیں۔ اگاں اسد بیتیں، منا و ترا درنجی، من تو آئی ءِ زامات دزتگ۔ شتا ہوش؟ بس کنے شما یار، ہچو گڑا گڑا، منا کمو فکر کنگا بلے۔ اسد کہ زیادہ زیادہ چی کن؟ وتا سا کشیت، منا و نہ کشیت۔ اسد ترا نہ کشی، بلے ترا بے عزت کن نا۔ اے مچ والانی دیما تو بے عزت بے، بازارا تو رسوا بے۔ پیازی تو بھی نا، پکچر لاسٹا ہمیشہ ولن کشگ جنگ بی۔ بایا تو بس وتی کوپڑیا سنبھال۔ واقعی یار کالو، مرچی تو شریں گپ جنگا ئے، چونئی ءَ تئی دن پچیں۔ پدا اے اسد انچو پہ دیم تیر جن، اگاں کجا لگاں۔ اوہو، شمئے استاد ہمشیں؟ اے چشیں ترسوکے گڑا چیا چمودا مارا بڈا جتگ آرتا؟ زہم جا شمئے استادا۔ چپ کن، دپا بدار وتی کہ تو۔ گرم دے کوشی کئی زانے منا تو۔ باریں بلی کیت اسد چی کن باریں منا۔ اسد ترا کشی، کمبا مردم زامات کدی دزی زالیں۔ چی یار تو بار بار اسد اسد کنگا ئے؟ اسد زاناں کئیں؟ اسد منی ناکوزاتکیں۔ من زاناں اسد کرے ترسی بلی کیت مرچی باریں۔ چاری ما آیا۔ اسد تے دھمکیا دا منا۔ من اسد کرا ترسی زاناں اسد۔ ہچو مردم توکا کیت منا اسد تے دھمکیا دا۔ بلی اسد اتکا گڑا تو چی سبقی دیئے؟ تو یار پیدی بس کن توکا دور مکن۔ اے چہ کارے؟ تو مارا شریں پونزے دیما داتا، بد پیل۔ شما گڑا من چیا نہ زرتا، زامات نہ کتو، وسر مردمان دیما بے عزت کنائینتا۔ کسانی ءَ چک منی نام گپت نہ بوتا سمو، نوں کہ رستگ مزنیں داتا اشی ءَ شما۔ گڑا ما چی غلط کتا؟ تو وتی کارپداں بچا، انو چی کتا تو؟ سے عزت داریں مردم دزتا آورتا ادا بستا۔ اے کار واسطہ شما من مجبور کتا۔ اے بچک من چیا چی شتریں؟ چہ سور و تلا لونجاں۔ عزت داریں مردم، عزت داریں مردم دشتار با من انچو یلہ دیں گلائشی کئی من۔ اے ترا چہ ہرچ حساب ءَ شرتریں، تعلیم یافتہ ایں، وانندہ ایں نوجوانے۔ تئی مال چی ایں؟ تو یک دزے ئے، پیری شما یک دکانے جتا۔ آڑال؟ اے گپ ترا کیا گوشتا؟ بچا کالو تو ئے؟ آؤ ماما، کالو منا۔ گڑا تئی موبائل کجیں؟ تئی موبائل ءَ منا دے۔ ماما، منی موبائل تو دو سے روچیں گار ایں۔ دو سے شپ پیسر شما ناصر ءِ دکان پلتا۔ وامانی کاپی ءِ توکا تو وتی موبائل بے ہیال کتا۔ وامانی کاپی ءِ توکا بس تھنا سہراب ءِ کستی نام کاٹ ایں۔ شما شما تنکا دزی ہوں نہ زانے ہو۔ ارے پیغمبر بجن پریان۔ صبح سیٹھ ناصر اتکا ابا ءِ گورا کہ تئی برازاتکا منی دکان پلتا، 40,000 ءِ سامان و وسائل برتا۔ ابا تئی سجیں ملام پر کتگاں۔ تو کجام دپ و آپ ءَ گوں زاماتی لوٹے، نالائک؟ سمو کہ منی بانور نہ بیت، دگہ سالوکا اوں ماتی سمو کشا بنندی۔ چپ، نالائک۔ ایرے گپ بو، تو مرچی ہرشا برو، من ترا ایرگیجیں برینگوں۔ بس تو برو، گپ ختم، برو تو۔ چتو گپ ہلاس؟ ابا اودا لوگا نشتا گج و کپیں، ترا من جوگ بند کناں براں گوں۔ ما ہچ وڑا ایر نیائیں۔ چتو تو ایر نیائے؟ تئی پت ایر کے۔ اے! ابا تیر جنے تو گنوک ئے۔ مرچی کمپا گنوک ئے وا۔ دور وتی کلنٹے داماتا برو۔ ایر گپ بو۔ مشو اے نیائے من، اے نیائے، اے نیائے، اے نیائے۔ کجا بو دیکن؟ بیار تپرا دیکن۔ بچہ زوری تپرا، گوڈ مچا۔ ما تو بھئی کلاڑی کاربار نہ زانا۔ کار نہ زانے تو۔ کالو ترا چون تو کنوکے ما سرا نہ مچے گا۔ بایا اے گولی ہلے لگائے، ما تو وتی چکاں یتیم نہ کناں۔ نہ کنے، نہ کنے۔ ما گوٹے ایرا کایاں۔ آرام کارو۔ جت تو انکا گوٹے کا میں ایرا کا نیا۔ ما تو چون۔ نہ کنے کالو تو کلام بگی۔ ایرا کا رے۔ تو منی پادا لگ کنے، نہ کنے، نہ کنے۔ اے، پچ کشا، پچ کرے۔ نیانگو آنگو۔ ہاں، ترا تری و نہ لگتا۔ پچے۔ بری تو۔ نہ، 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 نہ۔ نیانگو، نیانگو۔ اے، بزو یہ نہ جانے تیر جنگ کا کم تو چی کھانا۔ اے، تیر جنگ کا کم تو نہ کنے۔ لگ گئے۔ روچ مرادانی ترا مراد باتاں، شات و گل باتے گوں وتی براتاں۔ برات و گوار تئی سک گلا بالاں، وشیں روچاں گوں تو وشحالاں۔ چاپ و نازینکیں تمپ بازارا، چاپ و نازینکیں تمپ بازارا۔ سوال مارا آپ نہ دے، بے مراد آپ دے۔ اے چی یار؟ اور کا تو خود آپ بہا درتے ماما۔ تو تئی مراد تو اندر نہیں ہو۔ بیا، بیا شوم ور گوں۔ یہ غلط ورے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیرہ وشرہ من اللہ تعالی والبعث بعد الموت۔ واجہ نواب، ہمے مال و حق کہ دیوان ء نام گرگ بوتاں، اے مالانی عوض ء تو وتی چک سمی علی ولد ہیبتان ء پہ جنگیری داتگ و بکشاتہ؟ کاروان اسپورٹس، مئے کرا شمارا سجہیں لیب و گوازی ء ساز و سامان شریں ریٹے ء گوں دست کپنت۔ کرکٹ بہ بی شر، فٹبال بہ بی شر، والی بالی بہ بی شر، یا کہ کجام بھی لیبے بہ بیت، شریں وڑیا شمارا ساز و سامان مئے کرا کاروان اسپورٹس ء دست کپنت۔ بلوچی چادر، بوٹ، کوٹ، واسکٹ سجا شمارا شریں ریٹے ء گوں دست کپنت۔ موجودہ پتہ نزد الائیڈ بینک، اولیا مارکیٹ، تمپ۔ پروپرائٹر اشرف پوت۔ رابطہ نمبر 03238100101۔